کی بلوچستان تحریک پیش کرتا ہوں کہ بلوچستان کچی آبادی مستقلی اور کچی آبادی کے ڈھانچے کی ترقی کا مسودہ قانون مصدرہ 2018، مسودہ قانون نمبر 23 مصدرہ 2018 کو کمیٹی سفارشات کے بموجب فی الفور و زیر غور لایا جائے۔ تحریک پیش ہوئی۔ آیا بلوچستان کچی آبادی مستقلی اور کچی آبادی کے ڈھانچے کی مسودہ 2018 کو کمیٹی سفارشات کے بموجب فی الفور زیر غور لایا جائے؟ تحریک منظور ہوئی۔ بلوچستان کچی آبادی مستقلی اور کچی آبادی کے ڈھانچے، بلوچستان کچی آبادی مستقلی اور کچی آبادی کے ڈھانچے کی ترقی کا مسودہ قانون مصدرہ 2018، مسودہ قانون نمبر 23 مصدرہ 2018 کی بابت اگلی تحریک پیش کریں۔ میں وزیر بلدیات و دیہی ترقی بلوچستان تحریک پیش کرتا ہوں کہ بلوچستان کچی آبادی مستقلی اور کچی آبادی کی ڈھانچے کی ترقی کا مسودہ قانون مصدرہ 2018، مسودہ قانون نمبر 23 مصدرہ 2018 کو کمیٹی سفارشات کے بموجب منظور کیا جائے۔ 18، مسودہ قانون نمبر 23 مصدرہ 2018 کو کمیٹی سفارشات کے بموجب منظور کیا جائے۔ تحریک منظور ہوئی۔ بلوچستان کچی آبادی مستقلی اور کچی آبادی کے ڈھانچے کی ترقی کا مسودہ قانون مصدرہ 2018، مسودہ قانون نمبر 23 مصدرہ 2018 کو کمیٹی سفارشات کے بموجب منظور کیا جاتا ہے۔ یہ آپ کا چھٹا۔